marde momin tajushshariah marde momin tajushshariah marde momin marde haq turab ul haq turab ul haq ilm ka suraj faiz ka darya tajushshariah tajushshariah rahe tajushshariah shah turab ul haq pe fazle rab न भूलेंगे कभी हम चाहते दोनों बुजुर्गों की। ये मनकबत है दो बुजुर्गों की, ताजुश्शरिया मुफ्ती अख्तर रजा खां कादरी अलैहिर्रहमा और मर्द मोमिन मर्द हक अल्लामा सैयद शाह तुराब उल हक कादरी अलैहिर्रहमा। तुराब उल हक علم کا سورج فیض کا دریا تاجشریعہ تاجشریعہ شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے نائب گے میرے اختر ہاں مفتی اعظم کے نائب گے میرے اختر ہاں مفتی اعظم کے اور جن کے گے شاہ نائب وہ مصلح امت گے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے ناموس رسالت کے دونوں ہی محافظ ہے ناموس رسالت کے دونوں ہی محافظ ہے یہ ماہی بدعت ہے یہ ماہی بدعت ہے یہ حامی سنت ہے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے مرد مومن مرد حق تراب الحق تراب الحق سورج فیض کا دریا تاجشریعہ تاجشریعہ پیغام رضا دنیا کے گوشوں میں پہنچایا تبلیغ و ہدایت کے اسفار شہادت گئے میدان عمل میں بھی ثانی نہیں کا ہاں میرے تراب اختر تقوی کی علامت گئے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے تراب الحق پہ رحمت ہو شہِ اختر پہ رحمت ہو فدا غم ان کی عظمت پر فدا غم ان کی شوکت پر ان کی شوکت پر مرشد کے تراب الحق جن اہل محبت کے ان کے تو رضا اختر ان کے تو رضا اختر بھی پیر طریقت ہے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے حسان و بلال ان کے دامن سے وابستہ حسان و بلال ان کے دامن سے وابستہ جو اہل ولایت ہیں جو اہل ولایت ہے جو اہل کرامت ہے ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے سبق گئے اہل سنت کے لیے دونوں کی چاہت میں سبق گئے اہل سنت کے لیے دونوں کی چاہت میں ہماری الفت قائم رہے دونوں کی الفت میں ایک شان خطابت ہے ایک تاج شریعت ہے یہ شاہ تراب الحق وہ اختر ملت ہے مرد مومن مرد حق تراب الحق تراب الحق حق علم کا سورج فیض کا دریا تاجشریعہ تاجشریعہ تاجشریعہ